السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي سکيا ستابا ڏينهن ايندا پر الا جي ڪڏهن ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن پر الا جي ڪڏهن واهه ڪنهن خوب چيو آهي، سکيا ستابا ڏينهن ايندا پر الا جي ڪڏهن. ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن پر الا جي ڪڏهن. چڱي خاصيت واري سان ملاقات ڪرڻ، ڳالهائڻ، سودو واپار ڪرڻ، فائدي واري سٺي شيء بابت. چڱي خاصيت واري سان ملاقات ڪرڻ، ڳالهائڻ، سودو واپار ڪرڻ، فائدي واري سٺي شيء بابت عجب ڳالهه آهي. چوندا آهن، ڏسڻ سان ئي نفعا فائدا حاصل ٿيندا آهن، پر الاجي ڪڏهن؟ واهه ڪنهن خوب چيو آهي، سکيا ستابا ڏينهن ايندا، پر الاجي ڪڏهن؟ ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن پر الاجي ڪڏهن. اڄڪلهه ڪمپيوٽرائيز دور ۾ ٽچ موبائل فون ۾ تقريبن ڏسڻ ۾ اچن پيا. اڄڪلهه ڪمپيوٽرائيز دور ۾ ٽچ موبائل فون ۾ تقريبن ڏسڻ ۾ اچن پيا. پر نفعا فائدا ته اصل ڪونه ٿا ٿين، چون ٿا ته نفعا فائدا ٿيندا آهن پر الاجي ڪڏهن. واهه ڪنهن خوب چيو آهي، سکيا ستابا ڏينهن ايندا پر الاجي ڪڏهن. ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن پر الاجي ڪڏهن. روپيا پئسا، پئسا روپين کي ڪمائيندا آهن. پئسا روپيا، روپيا پئسن کي ڪمائيندا آهن. ٿورا گهڻا پئسا روپيا هوندا اڳ ۾ ته نفعو فائدو ٿئي ٿو ۽ ٿيندو. پئسا روپيا، پئسن روپين کي ڪمائيندا آهن. ٿورا گهڻا پئسا روپيا هوندا اڳ ۾ ته نفعو فائدو به ٿئي ٿو ۽ ٿيندو. چوندا آهن همت ڪريو، همت ڪريو، همت ڪريو، پيا پوء به الاجي ڪڏهن، پر الاجي ڪڏهن. واهه ڪنهن خوب چيو آ، سکيا ستابا ڏينهن ايندا، پر الاجي ڪڏهن. ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن، پر الاجي ڪڏهن. پنهنجي وس آهر هڪڙو ڪنڊ به پوئتي ڪونه ڪيٻايو وٺن. پنهنجي وس آهر هڪڙو قدم به پوئتي ڪونه ڪيٻايو وٺن. تڏهن به مقرر حد کان وڌيڪ دير ٿيڻ، چوندا آهن سکيا ڏينهن ايندا آهن، پر الاجي ڪڏهن. واهه ڪنهن خوب چيو آهي، سکيا ڏينهن ايندا، پر الاجي ڪڏهن. ايندا سکيا ڏينهن ايندا، ڪڏهن نه ته ڪڏهن، پر الاجي ڪڏهن. اهڙي طرح سان ته طعنا مهڻا ملن ٿا، دل اندر ڏک ٿين ٿا. اهڙي طرح سان ته طعنا مهنا طعنا مهڻا ملن ٿا، دل اندر ڏک ٿين ٿا. چوندا آهن، ڏکن مان ئي سک ملندا آهن، پر الاجي ڪڏهن. واهه ڪنهن خوب چيو آهي، سکيا ستابا ڏينهن ايندا، پر الاجي ڪڏهن. ايندا سکيا ستابا ڏينهن ڪڏهن نه ته ڪڏهن، پر الاجي ڪڏهن.